في دي قبل دي من البنتين ده فجت الفجر عندنا الساعة 6 و 18 دقيقة سمينا حركة أنا تيري نمرتي وكتضل أنا الروكات تيري نمرتي ده خلاص الشغل ده شنو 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 يعني الروكات ده بيجي زيارة دي بجسم الواتي روكات أنا مرتي ده قريب من 40 حاجة فوق وكت تيري أنا مرتي ده للسماء وقف كي متي زروا وهم الأدو ده جاريز ده يا بانسلين هناك ده ماشي كهرباء ده سمسة هو ترى كهرباء عالم ده كتير ألف وكم ده بقولوا أدو ده كان جاري يقتل كل شيء هو قدرة دارا ونجا ورا قبل نادي لبت قبل مرة قتلة بقول كيف أنا سويته وده كله الحمد لله الناس فضلوا كله كان ده كله فكرة عندهم ده نينا ذاته يقدر يسو يقربونا حسا كله ساعدوا ساعدونا كاي ساعدونا C'était une personne très spéciale, très formidable, sociable et très attachée à la vie militaire. Il exerçait la métier avec fierté et bravoure. Aucun mot ne pourra exprimer ce qu'il était pour moi. Depuis ce jour, j'arrête pas à penser à ce jour. C'est une mosaïque d'émotions, de peines et de fierté aussi.